салом дӯстони гиромӣ, алоқамандони забонҳои хориҷӣ, хушомадед ба эфир навбатӣ имрӯза, ки унвон гирифтааст Истанбул А1 дарси 31. Яъне дарси 31 аст аз силсила дарсҳои забони туркӣ аз китоби Истанбул ябанҷылар ичин Türkçe ders kitabı. خب طبق اون افیرهای پیشینه چه خیلی گفته بودیم درس های ما ساعتی 8 است، یعنی زبان ترکی ساعتی 8 است و تا ساعتی 8 تمرین کار میکنیم و بعضی تمرین های نونوشته را می نویسیم که اونها در افیرها ثبت شوند و نفرانی که من بعد گوش میکنن این نوارها را، یعنی می توانند تمرین های کار کرده رو ببینن و یک کمکی برای ایشان شوند. امی عایشه سلام علیکم استاد، آمدیم افیرتون لایک آوردیم برای دستگیری. و علیکم سلام امی عایشه، تشکر برای آمدنتون، سلامت سربلند باشین، خوش آمدین. یک لحظه خب ما در کتاب استانبول A1 قرار داریم و تا آغاز درس 25 دقیقه دیگر است. تا اون دم نگاه میکنیم که کدام تمرینی رو که ننوشتیم اون رو آهسته آهسته نوشتن میگیریم و دوستان که آمدن جمع شدن حتما درس اساسی رو آغاز می نماییم. درسی گذشته، یعنی پیش از افیر تا اینجا رسیده بودیم. خب کی باشه görüşürüz, yani görüşmek üzere, yani to didar, to vakhori mesela. Aslan görüşürüz yani میبینیم، یعنی و میخره میشود. görüşmek üzere تا یعنی دیدار تا بخوری. اما در زبان تاجیکی تا دیدار یا تا بخوری رایج‌تر است. تا بخوری یا تا دیدار مثلا. این عباره هنگام خیر خوش استفاده می شود. هنگام پدرود یا هنگام جدا شدن از هم استفاده می شود. گله گله یعنی خیر یا خدا نگهدار. Günaydın yani sabah hayır.
خوش bulduk. خوش باشید. یعنی خوش bulduk در جواب خوش geldin استفاده می شود. یعنی یک نفر اگر گفت خوش geldin یعنی خوش آمدید، در جواب میگیم که خوش bulduk یعنی خوش باشید. خوش geldin یعنی خوش آمدید. hoşça kal, خوش بمانید. لطفاً همون لطفاً که در زبان تاجیکی استفاده می شود و معنای همون است. لطفاً. مرحبا یعنی سلام. özür dilerim یعنی عذر میخواهم، یعنی معذرت میخواهم. rica ederim یعنی خواهش میکنم. یعنی rica ederim در جواب تشکر استفاده میشود. مثلا یه نفر میگه تشکر ederim، در جواب میگم که مثلا rica ederim یعنی خواهش میکنم. خواهش میکنم و یک میشود بگویم که یک معناش مثلا نمیارزد. خیلی که در زبان تاجیکی میگن رحمت، میگیم نمیارزد. تمام یعنی به معنای اوکی که در زبان انگلیسی هست به معنای همون است. تمام یعنی خوب. خوب. یعنی که مثلا مایلش. خوب مایلش. مثلا یک نفر میگه geliyor musun yani میای؟ tamam geliyorum مایلش میایم. tebrikler yani mübarek باشد. mübarek باشد. üzgünüm yani معذرت میخواهم یعنی متاسفم. متاسفم یعنی عذر میخواهم، معذرت میخواهم نوشتیم یک بار. یعنی به معنای عذر خواستن است، به معنای بخشش پرسیدن است. خب اینجا با فیلم که کلمه ها تمام شدن. بله. سمیت هجه برسی السلام علیکم و علیکم السلام. خوش آمدین. سمیت هجه برسی. تشکر برای آمدنتون. خب isimler یعنی اسم ها. ایرا ترجمه نکردیم. اسم ها. خب کی باشد؟ از این صحیفه نوشته بودیم همه رو. خب این رو ماش ترجمه کردیم. دوستانی که من بعد گوش میکنن ویدیوهای ما را، اگر در ترجمه ما یکان خطاگی دیدن یا خطاگی یافتن، خواهش میکنیم در کامنتر یا نویسن تا که ما خود را اصلاح کنیم یا که اون کلمه‌ای که اونها در نظر دارن که خطا است کوشش کنیم که از نظر گذرانیم. بعضی حالات میشه که از سراسیمگی مثلا در جای دیگر چیز مینویسیم. بنابراین خواهش میکنیم نویسن اگر یکم خطاگی پیدا کردن. سمیت هجه برسی. خوش باشین معلم. سلامت سربلند باشین.
این درسی گذشته بود. درسی گذشته. خب درسی گذشته رو کار کردگی هستیم. تمرین هاشو. خب از این کتاب تا درسی گذشته یعنی همهش نوشته شده است. میگذاریم به کتابی تمرین که یکون چیز اگر کار نکرده باشیم به شرطی خب اینجا کار کردیم، اینجا کار کردیم. خب اینجا یک جا خالی است. خب جای خالی رو پر کنیم. در اینجا یان و سوی یعنی درباره اونها باید که یک دو سه جمله نویسیم، اما میتونیم از پیش خودمون یک نام دیگه مونیم. مثلا مشکلی که در اینجا آوردیم که مرحبا بنیم ادم بدردین بن امریکالیم. خب در اینجا سلام علیکم بنیم ادم درش اتوزی اوچ yaşındayım. خب در اینجا نامی که رو بریم. مثلا günaydın. ما بلوگر تیجی پنجم لایک سلام و علیکم سلام خوش آمدین. ما بلوگر تیجی سلام و علیکم سلام خوش آمدین. تشکر زیاد برای لایک ماندن و برای دستگیریاتون. راستی امروز بعد از نماز جمعه یکی چشم خورد در آمدم. نمیدونم ساعت چند بود اما دیدم 800 چند شده بودیم، 803 بود اگر خطا نکنم. تشکر زیاد ماما بلاگ ارتجه برای دستگیریاتون. سربلند و کامیاب باشین. خب günaydın. Mesela günaydın arkadaşlar. Arkadaşlar. Ben Murat. Murat کنیم. مراد تاجیکی مثلا. Ben Murat. خب 40 45 yaşındayım. 45 yaşındayım. بلکسی سلام آکاششون لایک و علیکم سلام خوش آمدین. چه حال دارین؟ شکری خدا خوب تنج. شما سوزین تنجین. خوش آمدین. تشکر برای لایک برای آمدنتون. 45 yaşındayım. خب مثلا ben polisim, ben polisim, ben polisim, ben polisim.
ve shukri xudo so'zim. Hamisha xudo so'z boshin. Xo'p, ben polisim ve masalan xo'p, dushanbe mi desem, dushanbe. Dushanbede. D2 ders iktidaş teklif ettim. Dushanbede çalışıyorum. Çalışıyorum. Salom va hamma. Va alaykum salom. Dasturxoni zebo. Haftam like. Tashakkur baroyi like. Чӣ ҳол доред ҳама каса? Шукри худо хубем танҷем. Хуш омаден. Дилшод эҷа салом алейкум. Haftam like muallim. Va alaykum salom. Tashakkur baroyi like. Хуш омаден. خب ягон дӯстоне ки аз 1000 боло бошанд агар лутфан падилитса кунанд то ки то вақти дарс 10 дақиқа дига монд ягон нафар ҷамъ шаванд. Ве душанбеда çalışıyorum. Xo'p. Masalan 4 çocuğum var. Çocuğum var. Var. 2 kız ve 2 kız ve 2 oğlum var. Dasturxon zebo, xush boshin muallim. Salomat boshin. Leksiya salom apay. Dasturxon zebo чӣ ҳол доред? Va alaykum salom. Leksiya xudo shukr so'z. Tashakkur ziyod Dasturxon zebo. Omad xat ки дар плейлист дар чиз монден сообщества. Xo'p, дар инҷа гунайдин arkadaşlar. Ben Murat, 45 yaşında. Ben polisim ve Dushanbede çalışıyorum. 4 çocuğum var. 2 kız ve 2 oğlum var. Xo'p, бо чӣ бинависем? Ку ки ёрдам мекунад? Ягон ҷумла кӯген. Лекси Дилшод эҷаям Ҷастин Семет эҷа. Ду ҷумлаи дига дар ҳамин изофа кунем, чӣ бигем? Ду ҷумлаи дига. Xo'p. Masalan Assalomu alaykum. Zebojon so'zim qo'yib, mo ham so'z gapirasiz. Masalan eşimin adı Ayşe
و او öğretmen ve o öğretmen. خب یک جمله دیگه چی نویسیم؟ دلشده بله هستم معلم. خب یک جمله دیگه چی نویسیم؟ یک جمله دیگه کویگان چی میگن؟ علیکم سلام آقا جان، خدا رو شکر. ساز شما چی حال دارین؟ یک جمله دیگه در اینجا چی نویسیم؟ eşimin adı Ayşe. خب Ayşe رو با حرف مایده نوشتیم. ve o öğretmen. Ve mesela ve ben eşimi çok mesela çok seviyorum. Çok seviyorum. İbaraki بسیاری da درکاره. Ben eşimi çok seviyorum. Ben همسرم رو خیلی دوست می‌دارم مثلا. فیروزه خدایارو سلام به همه و علیکم سلام، خوش آمدین پای فیروزه یا که خواهر فیروزه. مادر تری سیدارمو السلام علیکم و علیکم سلام، خوش آمدین پای سیدارمو. خب اینجا را کار کرده بودیم. اینجا را با فیلم کار کرده بودیم. بله یعنی گرفتگی بدیم اما ما بلوگر تجه فیروزه خدایی رو هفتم لایک، تشکر زیاد. ما بلوگر تجه من در زنگ آمد برآمدم، هیچ گپ ندارد. من گفتم شما نبودیم با فیلم امروز تا 800 یا که 803 بود یا که 813 نمی سهش در خاطر من، یعنی امروز شده بودیم. البته به دستگیری شما تشکر زیاد برای دستگیریتان. مادر تجسترمو خوش باشید. ما بلوگر تجی استاد ما به خدا همین روز 813 کردم. بله دیدم حتی همسرم گفت که امروز که 800 شد و فیلم که یک روز پس 1000 بشین. بله دیدم. تشکر زیاد برای زحمتاتون. سیمه تجی برسی سلام اپا جون سیدارم سوزن خوبین. ما بلوگر تجی چی با ایتری شیده است؟ خیلی کمی خیلی چند شده باشه بازی؟ 779. همه خیلی وای دیگه ما با او افیرها بگیم قدر باور نداریم، یعنی کسی که میگه که بشم دیگه ما باور نداریم در چیزا. انا خوب اعلان کنین، یعنی که کسانی که واقعا میخوان که زبان آموزن مرحمت تشریف بیارن. اگر نمیخواهن آموختن یا دستگیری کردن نمیخوان خودشون زحمت ندین. با فرامت چی بمالیم گفتم که حاکم جان السلام علیکم و علیکم سلام، خوش آمدین برادر حاکم جان، حاکم جانی فرخاری. خب ساعت هم 7:08 4 نفر هست. خب یک نفر 2 نفر دیگه بیاد درس سر میکنیم. 11 لایکی باباگی، تشکر زیادی باباگی. ما بلوگر تجی به خدا ما با هموار دستگیری دارم با کانالم. خیلی کمی خیلی چوک نیم، یعنی
همین خیلی است، یعنی گفتم که بشم یعنی دیگه اوزش فهموه. خوش باشی معلم، سلامت باشین. من بلاگر تجه حالی با میکنم نصیب نکیم و با مقصد نمیرسم. بله بله. حاکم جان، مامای شیرین ساختمان آخی افیره. مامای شیرین ساختمان نفهمیدم که نگفتیسه. ما بلاگر تجه از ما گرختن از او با دیگران میگریزم. بله. در کس را مکوب به انگشت که درت را فردا بکوبم به مشت. بود چه خیلی بدم یک دو بیتی هست. دست خود زیبا. بله راست آقا جان. سلام آقا مادر تجستر ما بلاگر نفهمیدم. افیری معلم هم میگم صاحب شست و منو بهترین میشه و اگر حکم جان خودتون در نظر داشته باشه صاحب شستتون کشوده باشه بمونین. ما بلاگر تجه برخستی هموا حالی با میکنم. خب دست خون آدم هایی که مرغن میگریزن آقا جان هیچ وقت به مقصد نمیرسن. بله. ما بلاگر تجه مایلش چی بانه میمونم. نه معلم 371 آدم دارم 8 لک گرفته بگیم. فهمو. نه اینجا نوشتن که صاحب شست و منو فکر کردم خودتون در نظر داره با همون خاطر گفتم اگر صاحب شستتون کشوده باشه مونه. دوستان یک لحظه مرا بسیار زنگ زدیستن در واتساپ. من یک بینم کد تنجی باشه. من بلاگر تجه ماندم اینه. سلامت باشین. تشکر زیاد. ایو خویا آخی. بله من در خدمت داریم. سلامت باشین. تشکر زیاد. سلام علیکم. آواز هست. آواز هست. افیر چسبه چی؟ الو. افیر چسبه چی؟
خب معذرت یک نفر زنگ زده بود، مشغول بودیم کمترک، به همون خاطر آواز افیرک خاموش کردیم. اکنون کامنتر رو میخونیم. ما بلوگر تجه ما حاضر میبیم. اوکی خوش اومدین. یه 15 السلام علیکم و علیکم سلام، خوش اومدین. اپای 15 بلکسی سلام اپای ما بلوگر تجه. خب کامنتر که به ما ربط دارن هم رو میخونیم چون که زیادی بد شدن کامنتری ها. 12 لایک جان تشکر زیاد اپای 15. همه کسی سلام سوز است انشالله شکر خدا سازیم. خوش اومدین اپای 15. ما در آواز نیست، آواز خاموش کردم اپای 15. یک نفر جواب دادیم واتساپ ده. استاد کجاین؟ همین جا اپای 15. یار اما باید شما را احیاد نگرفتیم. یارانه میگم چه بدم. آواز هست خب بهترین هست معلم آواز خوب بهترین. شهنوزه اوز سلام دوستلار. سلام شهنوزه بونو آباد باشی استاد، سلامت باشین. خب اکنون کامنتری ها رو خونده میگذاریم با کتاب که در کجا رسیده بودیم در کتاب. خب ساعت 8:05 شد. انا یار جان می، انا یار جان می. همین خبر. خب دینا تو اجاره آمده بودیم، همین خبر تو اجاره کار کردیم. امروز قسمتی اوکوما یعنی خواندن میگیریم. خب دیگر میپردازیم به درس. خب اوکول یعنی مکتب می شود. اوکول در اینجا باشد. اوکوما خواندن می شود. خواندن چیتت. اوکul مکتب. خب مرحبا benim adım Kate. Ben İspanyalıyım. Burası benim okulum. خب این را خوب دقت بتین، خوب گوش کنین اگر بتونین خودتون بخونین تا که از بعد سوال ها می شود. از درون همین متن است، از درون همین پاراگراف میگن به فیلم پاراگراف به زبان روسی پاراگراف. از درون همین نوشته شده است. Merhaba benim adım Kate. Ben İspanyalıyım. خب burası benim okulum. Okul tophanede. Okul 6 katlı. Alt katta ofisler var. Ofisler büyük. Ofislerde masalar, koltuklar, bilgisayarlar, dolaplar var. Sekreterler ofiste. İkinci, üçüncü, dördüncü ve beşinci katlarda sınıflar var. Okulda 10 sınıf var. Her sınıfta 15 öğrenci var. Sınıflarda sandalyeler, sıralar, kalemler, kitaplar, sözlükler, defterler, perdeler, lambalar, bilgisayar ve yazı tahtası var. Masalarda kitaplar, kalemler, defterler ve silgiler var. Şimdi sınıflarda öğrenciler yok. Çünkü öğrenciler teneffüste. Okulda çok güzel bir kantin var. Kantin üst katta. Kantinde sandalyeler, masalar, televizyon, yiyecekler ve içecekler var. Kantin çok kalabalık. Bütün öğrenciler kantinde. خب یک بورم خیلی سردستکی خوندمش.
شکریه بانو. السلام علیکم و رحمت الله و برکاته. سوزیم خوبه همه کسا. شکری خدا سوزیم خوبه. خوش آمدین. شکریه بانو. عزیز بابای سلام. علیک درس انگلیسی که میشه ساعت 9. حالا ساعت 8 و 8 به وقت مسکو. ساعت 9 انگلیسی است. برادر عزیز عزیز بابای. خب یک بار خواندیم ترجمه میکنیم. مرحبا یعنی سلام. مرحبا سلام. Benim adım Kati. Yani nomi man Kati است. Ben İspanyalıyım. Man az İspanya هستم. Burası benim okulum. اینجا مکتب من است. Okul tophanede. Yani o مکتب در توپخانه است. توپخانه نومی همون مکان است. نومی چخیلی که مثلا نامهای مکانها ترجمه نمیشوند. مثل دوشنبه مثلا کوچه رودکی یا مثلا کاروان دیگر و دیگر چیزا مثلا ترجمه نمیشن اینها در دیگر زبان. به همون خاطر توپخانه نوع مکان است. یعنی okul توپخانه‌ده یعنی مکتب در توپخانه هست. Okul 6 katlı. Yani مکتب دارای 6 طبقه است یا اینکه 6 طبقگی است. یعنی 6 آشیانه است. Alt katta در آشیانه پایان ofisler var. Yani idare ha هست. idare یا که دفتر کاری. Ofisler büyük. Yani idare ha یا که همون ofis ها کلان هستند. Ofislerde masalar در ofis ها یا که همون دفتر کاری میزها کرسی ها کامپیوترها جوان ها هست. var yani هست. sekreterler ofiste یعنی کاتبه ها نیز در ofis هست. خب در اینجا نگاه کنید که 2 نقطه 3 نقطه 4 نقطه و 5 نقطه در زبان ترکی وقتی رقم می آید و نقطه می آید معنای یکم دوم سوم رو دارد. یعنی اعدادی ترتیبی رو معنا دارد. اعدادی ترتیبی چخیلی که در زبان ترکی است مثلا یکم دوم سوم در زبان انگلیسی است first second third fourth fifth مثل همین. خب yani در اینجا میگه ikinci, üçüncü, dördüncü ve beşinci katlarda sınıflar var. Yani در طبقه دوم، سوم، چهارم و پنجم صنفخانه ها هست. Okulda 10 sınıf var. در مکتب 10 صنف است. Her sınıfta 15 öğrenci var. در هر یک صنف 15 طلبه است یا 15 دانشجو. 15 طلبه گویم بهتر است بخاطر که در اینجا مکتب گفته است و öğrenci به معنای هم طلبه هم دانشجو است. خب یعنی در هر یک صنف 15 دانشجو است. Sınıflarda در صنف ها sandalyeler yani kursi ha sıralar parta ha ya میز ها بگیم sıra هم parta میشوه هم yani میز میشوه هم نوبت میشوه. Kalemler yani kalem ha, kitaplar kitap ha, sözlükler farhang ha ya همون lügatname ha بگیم defterler daftar ha, perdeler parda ha, lambalar çarık ha, bilgisayar کامپیوتر و yazı tahtası var ve tahtayı sinfi است yani yazı tahtası yani هم tahtayı sinfi var hast. Masalarda kitaplar, در روی میز kitaplar, kitapها, kalemler, kalemها, defterler, daftarها ve silgiler yani ve خط kurkunakha var yani hast. Şimdi sınıflarda öğrenciler yok. Hazır şimdi yani hazır meşhur. Şimdi alhol aynı hol aynı zaman sınıflarda در sınıfı öğrenciler yok. Dönüşçüyon ya talabaha nestan yani. Çünkü öğrenciler teneffüste. Çünkü Tacik yani. Çünkü talabaha در tatil هستند. Teneffüs yani tatil. Dar. Teneffüste در tatil. Okulda çok güzel bir kantin var. در مکتب یک آشخانه خیلی زیبایی هست. kantin üst katta. آشخانه در طبقه بالا هست. üst بالا می شود. kantinde sandalyeler در kantin در همون آشخانه کرسی ها، masalar، میز ها، تلویزیون
телевизор, yiyecekler, nuşokiho, mazeret خوراکی‌ها ve içecekler ve nuşokiho var hast. Kantin çok kalabalık, yani oshxona خیلی سرودم است. Kalabalık yani serodam. Bütün öğrenciler kantinde. Hamay donishjuho dar hamay talabaho dar oshxona hastand. خب از روی همین خواندن همین متن یگان جو یگان کس یگان سوال دارد، شاید جایی رو نفهمیده است، یعنی کدام کلمه رو شاید ترجمهش رو میخواد بفهمد، یگان کلمه نافهمو برای شما هست یا نیست. خب دوستان گرامی یکون کس هست، یعنی همه کلمه ها برای شما فهمو هست یا اینکه یکون جای نافهمی هست نیست؟ دوام بتیم یا اون کس باشه اگر دوام بتیم، اگر نباشه هم دوام بتیم چون که بعدا ویدیو رو تماشا میکنن شاید که برای خودشون چیزی دریافت کنن. خب سمیه تجربه فهمو معلم، خب فهمو باشد بهترین، دسترخون زیبا فهم، بله فهمو خب بهترین. خب چند نفر از سوال جواب کنیم میشود؟ تمرین با هم کار کنیم یا که یک جای کار کنیم؟ تمرین در من 5 کس نشون داده است. خب شکریه بونو بهترین اکه عزیز زحمت میکشید با مو میآموزید مقصد اینها رو سر بلند میآموزید اینها رو سر بلند باشید. تشکر زیاد، شما نیز سر بلند باشین. خب کسانی که میخواهند جواب دیان یعنی تمرین کار کنن مرحمت. خب aşağıdaki soruları metne göre cevaplayalım. Yani cevapهای زیرین رو موافقی متن جواب میگردونیم. معذرت سوالهای زیرین رو aşağıdaki soruları سوالهای زیرین رو موافقی مناسبی طبق متن جواب میگردونیم. خب okul nerede؟ کوکی در خاطرش مون که مکتب در کجا بود؟ سمیت جیورسی معلم من تیز فراموش میکنم که خب بخیر انشالله. اگر از همین متن دراز مثل گم اقلا 3-4 کلمه هم که در ذهن هر یکی شما بماند این برای شما خوب است. یعنی از هر یک درس 3 کلمه 4 کلمه اگر یاد گیرین تصور کنید که در 100 درس چند کلمه میشود مثلا. خب کی میتونه جواب بده؟ یعنی okul nerede؟ بلکسی اپای شکریه بانو در کامنتاری من در کنکورس خولیگان بهرور لایک مونید. خب سوال های شخصی را گفته بودیم که در آخر بمونه خوب می شود بلکسی، چون که وقتی درس است و فکرهای مردم پریشان می شوند، از جمله فکرهای ما نیز. خب okul nerede؟ یعنی مکتب در کجا است؟ okul nerede؟ بیایم با هم کار میکنیم. okul nerede؟ دلشوت جای okul nerede؟ kantin alt katta. okul nerede؟ شکریه بانو okul nerede؟ الله ولی که سلام علیکم و علیکم سلام. الله ولی که اگر همو برادر یا خواهری که پیش بدین در درس های اول اگر همون باشین کجا بودین اینقدر وقت دیگر نمی آمدین یا مشغول بودین کار داشتین
خب به هر حال چه حال داریم؟ خوبین تنجین. یکی از شخصانی اولین شخصانی که ما رو خیلی دستگیری کلان کردن و کردید و تا حال فراموش نمی شود. هر کجا هستین سربلند و کامیاب باشین. خب بلکسی گفتن که اوکول نرده کانتین altında. کانتین alt katta. خب اوکول نرده یعنی مکتب در کجاست؟ اونجا بود که مکتب در کجاست یک نام منطقه بودم اونجا. همون در خاطرتون همونده سوزین همه کسا شکری خدا سوز تین شما سوزین تنجین. خب اوکول مثلا چی ده بود؟ توپ ها نده بود. اوکول توپ ها نده. اوکول توپ ها نده. خب اوکول توپ هانه ده. توپ هانه ده اینجا باید یک اپوستروف بیاد اما در زبانی در کلاویاتور ترکی نمیدونم در کجا کدام چی هست. یک لحظه کوب کویمش. خب رقمی دو در است. رقمی دو بله یافتمش. اوکول توپخانه ده یعنی مکتب در توپخانه ده است. در توپخانه است. و سرخوزی به خدا را شکر ساز شما چه حال دارین اپا جون الله bilir. خب okulda kimler var? Okulda kimler var? سوال دوم در مکتب کیها هستند؟ در مکتب کیها هستند؟ در مکتب کیها هستند؟ شکریه بانو okulda kimler var؟ بله سوال است. جوابش چخیل می شود؟ جواب چخیل نمیسیم. یعنی okulda kimler var؟ باید چخیل نویسیم. توازن حقیقت 14 لایک. سلام علیکم برادر ادمین. و علیکم سلام، خوش آمدین. توازن حقیقت تشکر برای لایک و دستگیریتون. سربلند و کامیاب باشین. خب دلشو تجی نوشتن okulda kimler var? Okulda öğrenciler var. بله درست. مثلا okulda خب okulda öğrenciler var. بله درست. یعنی در مکتب طلبه ها هستند. okulda kimler var? Okulda öğrenciler var. Bleksi tamam درست. Semih Tecevrasi okulda öğrenciler var درست. بهترین تشکر زیاد. سوزن استاد الله ولیکن نویسن شکری خدا سوز تین شما سوزن تنجین. دست خودی به معلم بخشید من مشغولم کار دارم افیر و گوش دارم. و حضور از پای کاراتون شین. ما یگان کسی نمیخوایم که از کارش بکار کنیم. هر کدام شما چند نفره که همینجا هست کدام روزه که درس میبینید کار داشته باشین از پای کاراتون شین. اگر تونین جواب تین، اگر نتونین یعنی همون گوش کردن شما هم معنی را دارد که شما زبان آموخته هستین یا که دستگیری دارید. سربلند باشین. Dilşot Ece, ofiste neler var? Ofiste kalemler, silgiler, sandalyeler, masalar ve bilgisayar var. Ofiste neler var? خب یک بار دیگه نگاه کنیم. خیلی اپایی که گفتن سمیت تجربه ما هم به نهایت فراموش خاطرم. Ofislerde masalar, koltuklar, bilgisayarlar, dolaplar var. بله خب اینجا جمله درازی بلد است. اینشه مثلا ofiste masalar var. یک تشمی نویسیم بسه ofiste masalar var. خب دوام داره مثلا خیلی سه نقطه رجی میمونیم. خب ofiste masalar, kalemler, دیگر var. Dolaplar مثلا.
کی نوشتن بلکسی ofiste neler var? Bilgisayar var, bale درست. شکریه بانو öğrenciler var, bale درست. Ofiste her şey var, bale. Her şey, ha? Her şey. Semiyet Hecevrasi, her İki نوشته می شود باز می نویسیمش her şey her şey. خب okulda kaç sınıf var? در مکتب چند صنف بود? Okulda kaç sınıf var? Okulda 10 sınıf var. بله درست. Okulda 5 sınıf var ki Bleksif'ten o درست. 10 sınıf بود. Okulda 10 sınıf var. Okulda 10 sınıf var. بله درست. Semih Ece orası درست. Dilşot Ece öğrenciler nerede? Öğrenciler okulda, sınıfta. Sınıf ki ama ta meşe sınıfta. Öğrenciler. Ben fikrim ki sınıfta nabud öğrenciler خوب. Bütün öğrenciler kantinde. Kantinde yani dar oshxona budiyam. Kantinde. Kantinde. Ne dar oshxonay hamun maktab bugimda. Şükriye bunu okulda kaç sınıf var? Okulda 10 sınıf var. Bale. Hamun kaç navisin doğru megre tamam. Kaç. Okulda kaç sınıfı var? Okulda 10 sınıf var. Semiyet Ece öğrenciler kantinde. Bale derosiyot. Kantinde. Aşağıdaki cümleleri metne göre düzeltelim. Yani cümleهای زیرین رو موافق متن درست میکنیم. یعنی که مقصد که خطا هستن یا که نادرست هستن. از ما یک قلم بگیریم اول. خب قلم. او فرانساlı همون شخصی که در همین متن گپ زد که مکتب من این خیلی مکتب من از فلان جام همون کجاگی بود او فرانساlı بود یا نبود فرانساlı Lexi öğrenciler nerede? Öğrenciler sınıfta. خب در متن kantinde آمده است. Kantinde. O nereli? O Fransalı. خب ki Dilşot Ece iyice سوال نمیگذاریم. ایجا میگه که درست شون کنین. یعنی همین جمله درسته یا که نادرسته اگر موافق متن نگاه کنیم. Ofiste neler var? Ofiste kalemler, silgiler, kitaplar var. خب ما اینجا سوال نمیگذاریم دلشوت Ece. فقط بگیم که آیا درست است همین جمله یا که نادرست است. مثلا یکمش بگیم در بالا گفت که ben İspanyalıyım. Yani فهمیدیم که وای از اسپانیا بوده است و اینجا o فرانساlı اومد فرانساlı پس نادرست است. میگیم که نه نادرست. Ofisten خب Semiyet Ece o İspanyalı. Bale بهترین تشکر زیاد. اکنون دوم ofiste yani در ofis در کارخانه که دفتر کاری kalemler, silgiler, kitaplar var. آیا همین جمله درست است یا نه؟ Bleksi o nereli o İspanyalı. نه کی Bleksi چگونه که پیشتر گفتم یعنی ما باید که جمله ها رو درست کنیم یعنی درست هستن یا که نادرست همین قدر
او فرانساله. بله فرانساله هست، یعنی گفتم که نادرسته. جمله دوم ofiste در ofis kalemler, silgiler, kitaplar var. Yani o همین جمله درست است یا که نادرست است. یعنی در متن همین خیلی بود یا نبود. اینو کمکتون میکنیم. متن یا بود دیگه نگاه کنین که در ofis چی بود. پس آیا درست است یا که نادرست؟ بلکسی yanlış. بله yanlış. Her sınıfta 10 öğrenci var. Dürüst است یا که نادرست؟ Her sınıfta 10 öğrenci var. برعکسی doğru. دلشوتجه yanlış. بله yanlış. 10 تا نبود 15 تا بود. یعنی در هر یک صنف 15 دانشجو بود. 15 talebe بود. چهارم کانتین alt katta. یعنی کانتین در طبقه پایانی است. آیا doğru است یا که نادdoğru؟ خب سمت cevresi ofiste kalemler, silgiler, kitaplar yok. Böyle نادرست cümle. بلکسی yanlış. خب اگر سیما در نظر داشته باشه yanlış. چهارم اگر در نظر داشته کانتین alt katta. اینش هم نادرست است به خاطر که کانتین در üst katta بود. که شدم متن. خب بله کانتین üst katta یعنی در طبقه بالا قرار دارد. خب اینش هم ناتوری. Sekreterler sınıfta. Bilekisi yanlış. Dilşotici yanlış. Böyle نادرست. پنجم علاقه جواب دادن. Sekreterler sınıfta. اینش هم نادرست. böyle yanlış. بله. Uç yanlış. Yanlış. Semiteci böyle درست. Cevaptan درست. Bilekisi پنجم yanlış. böyle cevaptan درست. Semiteci çorum yanlış. böyle cevaptan درست. خب اینش کار کردیم. این تمرین کار کردیم. سمیت پنجم yanlış. بله beşinci yanlış. خب اکنون اینجا میگذاریم. یا siz خب مثلا اگر با زبان انگلیسی قیاس کنیم how about you میشود. how about you یعنی درباره تو چی؟ about you یعنی درباره تو چی؟ اما با زبان تاجیکی قیاس کنیم از تو چی؟ از شما چی؟ یعنی شما چی؟ تو چی؟ خب یعنی اینجا وای کی کته یعنی درباره مکتب خودش نقل کرد، اما در اینجا آماده است میگه که یا siz یعنی شما چی؟ مقصد شما چی؟ یعنی از شما چی؟ مکتب شما چه خیلی است، در کجا است، چه خیلی است، همون سوال هایی که در اینجا بود. خب یکم سوال. Senin okulun nerede? Senin okulun nerede? Herkes cevapta. Senin okulun nerede? مکتب شما در کجا است؟ هر کس درباره مکتب خودش بگه که مکتب در کجا است. یعنی مهم نیست که آدرسش معلوم باشه که مثلا کوچه فلانی ناحیه فلانی. خب بگه که در او پاره کوچه یا در آخری کوچه یا که در مرکز مثلا یا اینکه مثلا خوب اگر ناحیه‌اش هم که در فلان ناحیه است یا که در نزدیکی خونمون است، مثلا از خونمون دور است مثلا. خب جواب ها زیاد هستند. Senin okulun nerede? سوال یکم با شما زبان آموزان ارجمند. بلکسی senin okulun nerede? Okulum New York تا میشه کی. بلکسی نیویورک به خاطر چی تا میشه؟ به خاطر که درسی گذشته گفته بودیم که هر کلمه ای که آخرش همصدای فستقچی شهاب گرفت فستقچی شهپه همین حرفا اگر آمد پس اون چی میگیرد؟ تا یا ت میگیرد. در اینجا نیویورک که از فستقچی شهپه است،
یعنی فستقچی شیهاب است. از جمله همون حرف است در اینجا تا می شود. نیویورک تا، یعنی اوکولوم نیویورک تا. دلشو tercih benim okulum Yeni Sibirya'da Yeni Sibirya'da Novosibir şu an tercüme کنیم. بله خب senin okulun ne bu? Okulun meşhur. Senin okulun nerede? Okulum Fransa'da yok ki Fransa'da. Şöyle boşa. Semra TC burası. Benim okulum Tacikistan'da. Vale درست است فقط همون ج را ایواز کنین تغییر بدین درست میشه. تا Tacikistan شما نوشتین پس نویسین Tacikistan. خب Lexi senin okulun nerede? Okulum New York'ta. همون تایی که موندگین در نیویورک چسبیده است همون کفایت است. دیگر تای دیومش چی تای همون تا پسوندی تای دیوم یعنی لازم نیست. Dilşo tecid diyorum. Sınıfta kalemler, kitaplar, silgiler var. Sınıfta neler var? Hop, şunu cevap edin. Sınıfta kalemler, kitaplar, silgiler var. Bale, teşekkür ediyorum. Hop, diğer o cevaptan Blexi, öğretmen nerede? Öğretmenim okulda. Öğretmenim okulda. Bale, درست. Hop. Dilşot Hece öğretmen nerede? Öğretmenin müdürün yanında birazdan gelecektir. خب دلشو تجه شما گفتید که مثلا öğretmen nerede یعنی معلم در کجاست öğretmenin müdürün öğretmenin diyor ki öğretmenim eğer öğretmenim şava با film درست‌تر میشه یعنی معلمم müdürün yanında yani در نزدیکی کی است مدیر است یا در پیش مدیر است birazdan gelecek yani بعد از اندکی می آید با فکر من باشد اگر تیر درجه زیادی است به کدام خاطر به خاطر که تیر همراه اسم میاد همراه فعل نمیاد و در اینجا gelecek و خواهد آمد فعل است فعل زمانی آینده. خب اگر من اشتباه کرده باشم خبر میکنید. Blexi دویم sınıfta neler var? Sınıfta her şey var. Bale behterin cevap. Şükriye Bonu. Sınıfta neler var? Kalemler mi şuat? Kalemler var. Kitaplar mi şuat? Kitaplar var. Xo'p Dilshod Ece sınıfta kaç öğrenci var? 24 öğrenci var. Sınıfta kitap, kalemler, her şey var. Her şey. Semiyet Ece خب کمتری را کلام کنیم. مثلا هر şey این نوشته میشه. her şey var. Her şey. خب دلشود معلم بخشش تلفنم ذریعه داشت تیار شد من میرم خداحافظ. مایل خب دلشود خوش آمدین. Blexi sınıfta kaç öğrenci var? Sınıfta 13 öğrenci var. Bale درست. بهترین. خب öğretmen tatilden öğretmen tatilden
tatilden. Tatilde می شود. tatil اگر ای باشد tatilde می شود. tatilden یعنی از تعطیل. تعطیل نمیدونم در زبان ترکی هست نیست. تنفس هست یعنی تنفس همون نه معذرت، تنفس همون تنفس ترکی نمیگم. یعنی تنفس یعنی همون بین این درس اون درس 10-15 دقیقه تنفس میشود. اما تعطیل اگر در زبان ترکی تعطیل کلمه باشد پس تعطیل ده میشود، ان نمیگیرد. طوری شد. خب کی باشد؟ در همین جو فکر میکنم که درس امروزه رو انجام بخشیم. که ببینیم چی هست در صفحه آینده. خب صفحه آینده گراماتیک هست و این گراماتیک رو از درس آینده خدا خواسته باشد میگیریم پگاه ساعت 8. خب با همین درس امروزه از کتاب استانبول A1 به انجام رسید. اگر سوال پیشنهاد باشد مرحمت بفرمایید، اگر نباشد پس خدا حافظی میکنیم. محمد رسول السلام علیکم 14 لایک و علیکم السلام. تشکر زیاد برای لایک، برای آمدن. شکریه بانو. öğretmen nerede? Tatilde. Ana خیلی درست تر است که سمیت تعطیلده. شاهنازه اوز سلام دوست و علیکم السلام، خوش آمدین شاهنازه بانو. خب teşekkür ederim hocam. Rica ederim. Ne demek? خب با همین افیر امروزه به انجام میرسد. تشکر از یکویک شما برای اشتراکتان و تا درس‌های نوبتی خدا نگهدار. افیر 1 دقیقه بعد قطع میکنیم و ساعت 9 باز افیر زبانی انگلیسی داریم. کسانی که میخوان که در درس زبانی انگلیسی اشتراک کنن مرحمت منتظر شونیم. موفق و مؤید و سربلند باشین. تشکر زیاد برای اشتراک. شکریه بانو. تشکر زیاد. شکریه بانو. teşekkürler می شود که شکریه بانو teşekkürler میگیرد. teşekkürler. ابی rica ederim. لکسی دل شد 10 من 10 سمیت 10 همه 10 بهترین. شکریه بانو 3 لکسی دل شد باهاتون 5 سمیت 5. خب باز من تشکرler رو بنویسم. Teşekkürler. Teşekkürler اخی نوشته میشه. شکریه بانو. سه مونده. من خیلی خرسندم برای اون که نو تستم نو آموخت تستم شاید نوشته باشین. خب نه باید 3 بفیرم 3 جواب دادن مثلا دیگران 10 جوابی دادن، یعنی شما شاید 3 جواب داده باشین. شاید منظور دنیای شاید منظور لکسی همین باشد. لکسی اکر رحمتی کلام برای در سلامت باشین. تشکر زیاد. دنیای ترکی سلام کی سمیت teşekkürler rica ederim. شکریه بانو نصیب انشالله که عزیز. خب انشالله تاجیکم دوستان 17 لایک از نام اسفندیار. تشکر زیاد برادر اسفندیار برای دستگیریتون، لایک گذاشتنتون. همیشه سربلند باشین.
خب در همینجا خداحافظی میکنیم و بعد از 15 دقیقه در افیر انگلیسی باز خدا خواسته باشد و میخریم. تشکر زیاد برای اشتراک. افیر قطع میکنیم.